چون ءِ، ای بابت آ مجلس کریں۔ شرفدار ہم چہ قلات آ سیادی داروکیں دو شخصیت ساڑی انت۔ مئے اولی مہمان انت شازیہ اکبر زہری۔ شازیہ، وش اتکے مراگش آ۔ طبیعت جوڑ ءِ؟ السلام علیکم سر۔ ٹھیک ٹھاک۔ سر، بھاز بھاز مہربانی نما حمایت اور حوصلہ افزائی نا کہ نم تینا پروگرام ٹی شرکت نا دعوت تسرے ننے۔ جی۔ نما بھاز بھاز مہربانی۔ کنا پن کہ ارے شازیہ اکبر زہری ءِ، کنا تعلق کہ ارے ضلع قلات آن ءِ، اور کنا ای کہ ارے انٹرنیشنل لاء ٹی ماسٹرز کرینو۔ جی۔ ای کہ ارے انٹرپرینیور اور سوشل ایکٹیوسٹ اسے اٹ۔ اور ساتھ کہ ارے کنا سماجی آ کاریم ہم اریر اور سیاسی ورکر اس ہم اریٹ۔ اور تینا علاقے ٹی کہ ارے نیاڑی تے کہ، نیاڑی تا ایمپاورمنٹ اور اسمال میڈیم انٹرپرائزز نا پروموٹ کننگ کہ کاریم کننگ ٹی it. بھاز جوان۔ جی شرفدار، انچو کہ مجلس دیما روان انت تو مجلس آ ما چارگا ہیں تو مجلس مہربان بہرام تو ما لوٹن کہ ہر علاقہ، ہر دمگ ءِ دیمروی بہ بی، سماجی ترقی، سیاسی ترقی، تعلیمی ترقی۔ تو مروچی دگہ ورنا ءِ اسپرنٹ ءِ گوما ساڑی انت کہ آ سی ایس ءِ، پی سی ایس اسٹوڈنٹ ہم وانینی تو وت ہم تیاری کنگا ایں، ماشاءاللہ، پدا لیکچرار ایز اے لا کالج آ ہم اوار انگو، او انفال اکیڈمی وتی ہزمتاں کنگا ایں، عبدالقیوم علیزئی۔ عبدالقیوم، وش اتکے مراگش آ۔ سر، الحمدللہ، شکر۔ خیر وش ئے، ٹھیک ٹھاک؟ خیر خیریت، تا چون سر؟ بس جوان۔ ما ترا گیشیں جست کنیں تو بندات آ مجلس دیما روان ایں۔ قیوم صاحب، تو چے سرپد بیگ کہ مئے موضوع قلات ڈویژن ایں، اودا تعلیمی ماحول چے وڑیں، او اودا جنکانی ایجوکیشن چے حساب ایں، پدا ما میڈم جست کناں۔ جی۔ قلات تا تعلیمی نظام یا تعلیمی ماحول ہم اگر یک چے کنے، ڈسکور کنے یا انویل کنے، ایشی یک تاریخ است قلات، وتی جند تاریخ قلات، سیاسی تاریخ قلات، سماجی تاریخ قلات۔ تاریخ اے وڑے کہ 1666 آ، 1666 تا قلات آ یک اسٹیٹ ڈکلیئر بیت۔ جی۔ آئی بعد نصیر خان آتا، 1747 آ۔ جی۔ نصیر خان آتا، نصیر خان قلات آ یک چیز داتا کہ سیاسی نظام داتا، یک فوجداری نظام داتا قلات آ۔ ہاں۔ من ڈسکور کو تا، قیصرانی من وانتا، بعض کتاب من وانتا قلات تاریخ آ، ایجوکیشن سسٹم حوالہ۔ جی۔ من اے دیستا قلات آ تاریخی حساب آ قلات آ ایجوکیشن آ تا انویسٹمنٹ نہ بیتا۔ جی۔ قلات یک جیوگرافی ہمے وڑے، قلات چے یک جیو پولیٹیکل تاریخ ہمے وڑے کہ ایشیا تاریخی طور پہ چے نہ بیتا، ایجوکیشن انویسٹمنٹ نہ بیتا۔ جی۔ آ ٹائم من وانت قلات تا ایک ڈاڈر تا یک مدرسہ جوڑ بیت، درخانی، مدرسہ درخانی، جی۔ ملا فاضل۔ قلات تا چے وڑے انویسٹمنٹ نہ بیتا۔ مروچی قلات تعلیمی نظام کمو شر بیگ ایں۔ جی۔ اے وڑے شر بیگ ایں کہ انویسٹمنٹ بھی من وت سی ایس ایس داتا، پی سی ایس داتا، من کوالیفائی کوتا چی development officer, assistant director qualify کوتا من۔ ما لسٹ تا قلات مطلب ہمے وڑے کہ مکمل ڈویژن، قلات ڈویژن تا قلات ماشاءاللہ میں کہ فرسٹ نمبر تعلیم تا۔ باز جوان۔ لازم ہر علاقہ وتی بے علاقہ تاریخی بھی، لازم بلوچستان ہر ڈسٹرکٹ، ہر ڈویژن وتی سماجی، تعلیمی ترقی و تعلیمی معاملات استاں۔ بلے مروچی ما قلات ڈویژن آ فوکس کریں کہ آئی ءِ سیادی داروکیں دو شخصیت آں۔ پدا ایشی کہ شازیہ اکبر اودا سماجی کار ہم کنگا ایں، وت ڈیسٹینیشن گیوان اینڈ کرافٹ بلوچستان نام آ یک ادارے ہم چلائینگا ایں کہ اودا جنینانی تعلیم، ترقی واسطہ، سماجی کار والا، انسانیت والا، تو لازم شازیہ اکبر یک مزنیں کردارے کہ قبائلی اثرات وتی جاگہ استاں، بلے اینو کہ ترقی لوٹگا ایں۔ تو ما شازیہ گوں تو گپائیں کہ اودے سماجی و تعلیمی صورتحال بابت ہم شرفدار سرپدی بدے۔ جی۔ جی سر، چونکہ قلات، ضلع قلات مدتوں بیکورڈ رہا ہے۔ جی۔ اور وہاں کی جو زیادہ تر خواتین ہیں وہ ان پڑھ اور گھریلو ہیں۔ جی۔ وہاں پہ جو فیمیل لٹریسی ریٹ ہے، 33.51% ہے۔ جی۔ اور چونکہ پاکستان میں بہت سے انسٹیٹیوٹ اور آرگنائزیشنز لوگوں کو تعلیم دے رہے ہیں، فراہم کر رہے ہیں، جی۔ لیکن اور ان میں سے کچھ قلات میں بھی کام کر رہے ہیں۔ اور جی۔ قلات کے سماجی صورتحال کے بارے میں کہا جا سکتا ہے کہ یہ ایک پیٹریارکل سوسائٹی، جی، رہا ہے، جی۔ جہاں پہ فیمیلز کے لیے وہ جو اتھارٹیز ہیں یا پھر وہ جو فیسلٹیز ہیں، وہ خاص نہیں ہیں۔ جی۔ اور مرد کو قوت اور اتھارٹی کا مالک سمجھا جاتا ہے۔ تو اور عورتوں کے لیے بس کے لیے یہی کوشش ہوتی ہے کہ وہ گھر تک بس محدود رہے۔ جی، بھاز جوان۔ لازمی مئے مقصد ہمیش ایں کہ سماج معاشرتی ترقی بھی ہر ڈسٹرکٹ یا ہر علاقہ ءِ تو لازم شازیہ اکبر کہ آ وت سماجی کاراں ہواریں گوں، سیاسی کاراں ہواریں گوں، پدا ایشی کہ تعلیمی معاملات ہواریں گوں، تو یک جوانیں چیزے کہ نیمگا یک مزنیں جہدے بوگا ایں۔ تو ما لوٹیں کہ ہر علاقہ، ہر دمگ نیمگا دیمروی بی، تو زازو ایجوکیشن یک مزنیں سورس ے کہ آ سماجی معاشی ترقی مان زمان انت۔ تو ایجوکیشن دیما رو سماجی ترقی بی تو آئی پشتا بازیں دیمروی بیت۔ تو اے حوالہ مئے کرا سرکاری کردار ہم بوگا ایں، بلے سماجی ادارہ ہم کار کنگا ہاں، او ہمودے ورنا ہم کار کنگا ہاں، تو ای بابت الما مارا جیڑگی فکر کنگا۔ مجموعی طور آ، عبدالقیوم صاحب، تی چے سرپد بے کہ بنیادی وجہ چی ہم؟ ہما لیڈرشپ ءِ آوڑیں کردار نیستیں کہ آوڑیں کار بوگا نہیں، یا دگہ معاملات استیں، بعض مردم گوشن قبائلی اثرات باں، سماجی اثرات باں، تو چی کار کنگے ضرورت استیں اودا؟ سر، بنیادی وجہ ایشی سرکار ذمہ دار نہیں ہے کہ سرکار مطلب چی فنڈ نہ دے گئے، اسکول نیستے قلات تا، اسکول استے، فنڈ استے، بنیادی وجہ ہمیش قلات تا اویئرنیس مئے خیال باز کم ہے مردم تا۔ من وت مئے جند علاقے، مئے جند علاقے تا اے وڑے مردم استے، ہر لوگ گاڑی، ہر لوگ پیسہ زر استے۔ من ہمیشہ حیران ہے کہ بھئی تا مطلب مالدار ہیں، زر استے، تا کوئٹہ تا یک مردم وانے، یک بچک وانے، 15، 16 ہزار خرچ بی۔ ادا وانے۔ قلات تا گورنمنٹ داؤد ہائی اسکول تا انگلش میڈیم بیتہ، سرکاری اسکول انگلش میڈیم۔ دیما تا چار CSS، PCS ہمے انگلش لینگویج ہے۔ او دگہ اسکولز استے مغلزئی پولیس لائن ہے، اودا ٹیچرز استے، ہیں وڑے ٹیچرز کمیشن کوالیفائی کتا، سرکار فنڈ دے گئے۔ پیرنٹس قلات تا ہمے وڑے چی اے ایگریکلچر سوسائٹی بیتے، بس پیرنٹس گوشی چی مئی بچک کے ایگریکلچر کار کنے، یک دکان کار کنے، چی روزگار کنے، لوگ نان بیارے، زر بیارے۔ قلات تا اویئرنیس بھاز کم یک۔ دومی چیز ہمیش قلات تا مطلب مئے خیال ہے ہمے چی ہوپ ہے یا بچک چارے کہ دیما نوکری، سرکاری نوکری نے۔ مئے خیال ہے تعلیم سرکاری نوکری یک مئے خیال ہے تعلق نیست ہے۔ تعلیم شعور نام ہے۔ تعلیم دیما روگ نام ہے۔ سرکاری نوکری یک دگہ چیزے، سرکاری نوکری تا تئی مئے خیال یک ارننگ کمائی کنے چی کنے۔ دوئی مسئلہ ہمیش ہے۔ سیم مسئلہ ایشی ہے سر کہ قلات آ وانے بچک میٹرک کنے یا FSc کنے، آئی آباد بلوچستان یونیورسٹی ہمیدا سریاب روڈ آ۔ ادا بچک مئی خیال ہے بس باز چی شوق نیست ہے کہ من ہمیدا روے، کوئٹہ روے، من تعلیم حاصل کنے کوئٹہ، من یک ڈگری حاصل کنے۔ ہمیں دو سے چیز استے قلات تا چی یک ڈائریکشن نیست ہے، گائیڈ لائنز، انویسٹمنٹ بھاز زیادہ ہے سر، تعلیمی خیال ایک خرچ مرچ نہ زورے۔ بس جوان۔ لازم اویئرنیس ءِ ضرورت استے و مئے مجلس ءِ مقصد ہم اویئرنیس و سرپدی ایں کہ ما لوٹیں کہ ہر چیزے